بسم الله الرحمن الرحیم۔ ملخص الممنوع من الصرف، ممنوع من الصرف کا خلاصہ۔ سب سے پہلی بات، ممنوع من الصرف کی تعریف۔ الاسم المعرب الذي لا يلحقه تنوین ولا کسر، وہ اسم معرب ہے کہ جس پر نہ تنوین آتا ہو اور نہ اس پر کسرہ آتا ہو، یعنی ان کے ساتھ تنوین اور کسرہ نہیں جوڑ سکتے۔ اس کا اعراب یرفع بالضمۃ وینصب ویجر بالفتحہ، مرفوع بالضمہ ہوتا ہے، منصوب اور مجرور بالفتحہ ہوتا ہے۔ اس کی اقسام دو ہیں۔ ایک تو وہ ہے کہ جو ایک علت کی وجہ سے ممنوع من الصرف ہوتا ہے، وہ کون کون سے ہیں؟ مختوم بالف التانیث الممدودہ، وہ کلمہ کی جس کے آخر میں الف تانیث ممدودہ کا آیا ہو، جیسے حسنا و علماء۔ دوسرا المختوم بالف التانیث المقصورہ، جیسے سلمہ و کبرہ و مرضى۔ تیسرا ہے صیغہ منتہی الجموع، مساجد و مصابیح۔ اچھا، دوسری قسم وہ ہے کہ جو ممنوع من الصرف ہو دو علتوں کی وجہ سے، اور وہ پھر دو قسم پر ہے۔ ایک یہ کہ علمیت ہو اور علمیت کے ساتھ 6 چیزوں میں سے کوئی ایک چیز ہو۔ تانیث ہو علمیت کے ساتھ، جیسے فاطمۃ و حمزۃ۔ زیادت الالف والنون ہو، جیسے عثمان۔ وزن فعل ہو، جیسے احمد و یزید۔ عجمہ ہو، جیسے ابراہیم۔ ترکیب مزجی ہو، جیسے حضرموت۔ اور عدل ہو، جیسے عمر۔ یا پھر وصف ہو اور وصف کے ساتھ 3 چیزوں میں سے کوئی ایک چیز ہو۔ زیادت الالف والنون وصف، اور زیادت الالف والنون جیسے عطشان، غضبان۔ وزن فعل جیسے احسن و اکبر، اور عدل جیسے مثنى و ثلاث و رباع و اخر۔ اور آخری بات اوپر لکھی ہوئی ہے، صرف ما لا ینصرف، ممنوع من الصرف کا منصرف ہونا۔ یصرف الممنوع من الصرف، کبھی کبھی ممنوع من الصرف بھی منصرف بن جاتا ہے۔ فیجد فی الکسرۃ فیجر بالکسرۃ فی حالتین، 2 حالتوں میں وہ مجرور بالکسرہ ہو جاتا ہے۔ کون سی 2 حالتیں ہیں؟ ان دخلت ہو الف واللام فی المساجد، اگر اس پر الف اور لام آ جائے، جیسے فی المساجد مثال دی ہے، تو اس وقت یہ اس پر کسرہ آ سکتا ہے۔ اور دوسرا یہ کہ اس کی اضافت ہوئے، فی احسن تقویم، احسنی تقویم، احسنی یہ ممنوع من الصرف تھا، ٹھیک ہے، لیکن یہ ہے کہ اضافت ہو گئی تو اس وجہ سے اس پر کسرہ آ گیا۔ ممنوع من الصرف پر تطبیقات۔ التطبیق الاول مجاب عنہ، استخرج مما یلی کل ممنوع من الصرف واعرفه وبین علت منعه من الصرف۔ آنے والی عبارات میں سے ہر ممنوع من الصرف کو نکالو، پھر اس کے اعراب بیان کرو اور اس کے منع صرف کی علت بھی بیان کرو۔ قال تعالی قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوده، جالوت اس میں اسم مجرور و علامت جر الفتحہ لأنه ممنوع من الصرف۔ کون سی 2 وجہ ہیں؟ علمیت ہے اور عجمہ ہے۔ قال تعالی لتكونوا شهداء على الناس، شهداء خبر تكون منصوب علامت نصب الفتحہ، وهو ممنوع من الصرف لألف التانیث الممدودہ۔ قال تعالی شهر رمضان الذي انزل فيه القرآن، رمضان مضاف الیہ مجرور وعلامت جر الفتحہ لأنه ممنوع من الصرف للعالمیت مع زیادة الالف والنون۔ قال تعالی ولقد ارسلنا الى ثمود اخاهم صالحا، ثمود اسم مجرور وعلامت جر الفتحہ لأنه ممنوع من الصرف للعالمیت مع التانیث۔ قال تعالی اذهبا الى فرعون انه طغى، فرعون اسم مجرور
وعلامة جره الفتحة لأنه ممنوع من الصرف للعالمية مع العجمة. قال تعالى: قال إنه صرح ممرد من قوارير. قوارير اسم مجرور وعلامة جره الفتحة لأنه ممنوع من الصرف لصيغة منتهى الجموع. قال تعالى: إن أول بيت وضع للناس للذي ببكة. بكة اسم مجرور وعلامة جره الفتحة لأنه ممنوع من الصرف للعالمية مع التأنيث. آخر من تأنيث أي. قال تعالى: يا أهل يثرب لا مقام لكم فارجعوا. يثرب مضاف إليه مجرور وعلامة جره الفتحة لأنه ممنوع من الصرف للعالمية مع وزن الفعل. يفعلك وزن يفعلك وزن. قال تعالى: قد جاءكم بصائر من ربكم. بصائر فاعل مرفوع وعلامة رفعه الضمة وممنوع من الصرف لأنه على صيغة منتهى الجموع. قال تعالى: واذكر في الكتاب إدريس. إدريس مفعول به منصوب وعلامة نسبه الفتحة وهو ممنوع من الصرف للعالمية مع العجمة. قال تعالى: وإلى مدين أخاهم شعيبا. مدين اسم مجرور وعلامة جره الفتحة لأنه ممنوع من الصرف للعالمية مع العجمة. قال تعالى: وله ذرية ضعفاء. ضعفاء نعت مرفوع وعلامة رفعه ضمة وممنوع من الصرف لألف التانيث الممدودة. قال تعالى: يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق. أباريق معطوف है अकवाब पर और मजरूर है, जर की अलामत फ़तहा है क्योंकि ममनू में नसरफ़ है, और इल्लत इसमें यह है कि ये सिगा मुंतहल जुमू है अबारीक। क़ाल ताला: इन्नहा बक़रतुन सफ़राउ फ़ाक़िउन लौनुहा। सफ़राउ ये नात है मरफ़ू है, सिफ़त है मरफ़ू है बक़रतुन के लिए। व अलामत रफ़ी अज़्ज़म्मत व ममनू मिन अस्सर्फ़ लिअलिफ़ अत्तानीस अलममदूदा। क़ाल ताला: फ़अंबतना बिही हदाइक़ ज़ात बहजा। हदाइक़ मफ़ऊल बिही मंसूब व अलामत नस्बिही अल-फ़त्ह ममनू मिन अस्सर्फ़ लिसीग़ति मुंतहल जुमू। क़ाल ताला: वसीक़ अल्लज़ीना कफ़रू इला जहन्नम ज़ुमरा। जहन्नम इस्म मजरूर व अलामत जर्रिही अल-फ़त्ह लिअन्नहु ममनू मिन अस्सर्फ़ लिल-आलमिय्यत मअ अत-तानीस। क़ाल ताला: तजअलूनहु क़रातीस तुब्दूनहा। क़रातीस मफ़ऊल बिही अत्तानी व अलामत नस्बिही अल-फ़त्ह व हुवा ममनू मिन अस्सर्फ़ लिसीग़ति मुंतहल जुमू। क़ाल ताला: वक़ालू कूनू हुदन औ नसारा तहतदू। नसारा मातूफ़ अला हुदन मंसूबन व अलामत नस्बिही अल-फ़त्हतुल मुक़द्दरा लितअज़्ज़ुर व हुवा ममनूअ मिन अस्सर्फ़ लिअलिफ़ अत-तानीस अल-मक़सूरा। हदीस पाक में आता है: फ़ुरिज अन सक़्फ़ बैती व अना बिमक्का फ़नज़ल जिब्रील अलैहिस्सलाम फ़फ़रज सदरी सुम्मा ग़सलहु बिमाइ ज़मज़म। मक्का इस्मुन मजरूरुन बिल-बाव व अलामत जर्रिही अल-फ़त्हा लिअन्नहु ममनूअ मिन अस्सर्फ़ लिल-आलमिय्यति मअ अत-तानीस। जिब्रील फ़ाइल मरफ़ूअ व अलामत रफ़िही अद-दम्मा व ममनूअ मिन अस्सर्फ़ लिल-आलमिय्यति मअ अल-उजमा। ज़मज़म मुज़ाफ़ इलैहि मजरूर व अलामत जर्रिही अल-फ़त्हा लिअन्नहु ममनूअ मिन अस्सर्फ़ लिल-आलमिय्यति मअ अत-तानीस। हदीस पाक में आता है: मा अंतुम फिन्नास इल्ला कशअरति सौदाइ फ़ी जिल्द थौरिन अब्यद औ कशअरतिन बैज़ाअ फ़ी जिल्द थौरिन अस्वद। अब्यद नातुन मजरूर व अलामत जर्रिही अल-फ़त्हा लिअन्नहु ममनूअ मिन अस्सर्फ़ लिल-वस्फ़िय्यति मअ वज़्न अल-फ़िअल। बैज़ाअ नातुन मजरूर व अलामत जर्रिही अल-फ़त्हा लिअन्नहु ममनूअ मिन अस्सर्फ़ लिअलिफ़ अत-तानीस अल-ममदूदा। अस्वद नातुन मजरूर व अलामत जर्रिही अल-फ़त्हा लिअन्नहु ममनूअ मिन अस्सर्फ़ लिल-वस्फ़िय्यति मअ वज़्न अल-फ़िअल। हदीस में आता है: ला तुशद्दुर रिहालु इल्ला इला सलासति मसाजिदा। मसाजिदा मुज़ाफ़ इलैहि मजरूर व अलामत जर्रिही अल-फ़त्हा लिअन्नहु ममनूअ मिन अस्सर्फ़ लिसीग़ति मुंतहल जुमू। हदीस में आता है: नअम कुन्तु अरआहा अला क़रारीत लिअहलि मक्का। जब हुजूर से पूछा गया, हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि कोई नबी ऐसा नहीं है जिसने बकरियां न चराए हो। साहबा ने पूछा कि आपने भी अल्लाह के रसूल चराए हैं? तो फरमाया, नाम, जी हाँ, कुन्तु अरआहा, मैं भी चराता था, अला क़रारीत, चंद पैसों के बदले में, लिअहलि मक्का था, मक्का वालों के लिए।
قراريط اسم مجرور وعلامة جره الفتحة لأنه ممنوع من الصرف لصيغة منتهى الجموع. مكة مضاف إليه مجرور وعلامة جره الفتحة لأنه ممنوع من الصرف للعالمية مع التأنيث. حديث 200: إن أصابته سراء شكر فكان خيرا له، وإن أصابته ضراء صبر فكان خيرا له. ضراء فصبر فكان خيرا له. سراء فاعل مرفوع علامة رفعه ضمه وممنوع من الصرف لألف التأنيث الممدود. ضراء فاعل مرفوع علامة رفعه ضمه وممنوع من الصرف لألف التأنيث الممدودة. حديث پاک میں آتا ہے وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضت عليه. احب نعت ہے شيء کے لیے، مجرور ہے وعلامة جره الفتحة لأنه ممنوع من الصرف للوصفية مع وزن فعل. حدیث پاک میں آتا ہے لا يصلين أحد العصر إلا في بني قريظة. قريظة مضاف إليه مجرور وعلامة جره الفتحة لأنه ممنوع من الصرف للعالمية مع التأنيث. حدیث پاک میں آتا ہے والله ليتمن هذا الأمر حتى يسير الراكب من صنعاء إلى حضرموت لا يخاف إلا الله والذئب على غنمه. صنعاء اسم مجرور ہے من کے ساتھ اور جر کی علامت فتحہ ہے کیونکہ یہ ممنوع من الصرف ہے، علت الف التانیث ممدودہ ہے، اور حضرموت یہ اسم ہے مجرور ہے الی حرف جر کی وجہ سے، اور جر کی علامت فتحہ ہے کیونکہ یہ ممنوع من الصرف ہے علمیت کی وجہ سے. ساتھ میں ترکیب مزجی کے، ترکیب مزجی ہے مرکب من الصرف ہے، دو کلموں کو ایک ساتھ جوڑا گیا ہے اور اسے ایک قسم بنایا گیا ہے حضرموت. حدیث پاک میں آتا ہے وَلَمْ يَأْتِ أَحَدٌ بِأَفْضَلَ مِمَّا جَاءَ بِهِ إِلَّا أَحَدٌ عَمِلَ أَكْثَرَ مِنْ ذَلِكَ. افضل اسم مجرور بالباء ہے، جر کی علامت فتحہ ہے کیونکہ یہ ممنوع من الصرف ہے وصفیت کی وجہ سے وزن فعل کے ساتھ. اکثر مفعول به منصوب وعلامت نصبه الفتحہ وممنوع من الصرف للوصفیت مع وزن الفعل. ٹھیک ہے.